name of the Father, the Son, and the Holy Spirit, one God, Amen. كل سنة وجميعكم طيبين ونشكر ربنا على محبته ورحمته. He allowed us to come to His church this year in the Holy Pascha. In the morning, I told you about many points, but this evening, I wanted to focus upon one of them. And when you know the background of it, you will understand it very well. All of us, we know about the temptation of our Lord Jesus Christ in the wilderness. But in my opinion, the biggest temptation of our Lord Jesus Christ, it was this evening. Because the cross is near, and He knew it very well. And one of the kings, His name is Abgar. He is the king of Edessa. He sent a delegation to our Lord Jesus Christ, asking Him to come to them. We know that the Jews rejected you, but we accept you. We receive you with honor, and you come to us, and to avoid all the tortures and carrying the sin of the world. This is why our Lord Jesus Christ, He said today in the Gospel of St. John, chapter 12, my soul is troubled. This is how you understand it. المسيح الذي قال نفسي اضطربت. And he said, if the seed of wheat doesn't fill and buried and died, it can't produce seeds. It can't produce crops. Is this what we wanted to focus upon? Do you want to be crucified with our Lord Jesus Christ? Do you want to die with Him? هل الواحد مننا عايز يصلب مع المسيح؟ عايز تموت مع المسيح؟ تقدر تعمل كده من الليله دي. ده اللي انا قلت لكم عليه في الصبح، اللي هو المورتيفيكيشن، تو مورتيفاي ذا ايجو وذن يو، تو ميت الانا الذات. Our Lord Jesus Christ put it as a condition. If you don't mortify the ego, if you don't deny yourself, you can't be my disciple. الإنسان لو ما قدرش يموت الذات اللي جواه، ما يقدرش يبقى تلميذ حقيقي للمسيح. إماتة الذات تبتدي في وقت، لكن ما بتحصلش في يوم وليلة. ده عايز طول حياتنا. طب ليه ربنا بيقول كده؟ يقول لك لأن هي دي أساس الداء، دي أساس المرض، دي أساس المشكلة. خليني أنا وإنتوا كده نراجع نفسنا. ليه واحد مننا بيغضب من التاني؟ يقول لك عشان ضايقني، عشان تعبني. هو في الحقيقة عشان الذات اللي جواه. ليه بتثور لأي سبب؟ عشان جوانا ذات. ليه الواحد صعب عليه إنه يسامح؟ عشان جوايا ذات. ليه صعب علي إن أنا أضحي to sacrifice؟ Why we can't forgive? Why we become frustrated? Why we become easily angry? Because of the ego. ليه الواحد مننا يحب الظهور ويبقى معروف؟ The temptation to be famous. To be famous. Why we have jealousy and envy? Because of the ego. Why we seek vain glory?
ليه الواحد بدور على المجد الباطل؟ ولو واحد قال لي كلمتين يا أبقى مبسوط خالص، حتى لو عارف إنه بينافقني. ليه الواحد بيدور على النصيب الأكبر؟ تبقى جريدي عشان الذات اللي في الإنسان، عشان الذات اللي في الإنسان. So we want to memorize a verse together, please. It's too easy. In John 12:25, happened this evening, the evening of Palm Sunday. Our Lord said, "He who loves his life will lose it." This is the first sentence. Too easy to memorize it. He who loves his life will lose it. He who loves his life will lose it. He who hates his life in this world will keep it for eternal life. And he who hates his life in this world will keep it for eternal life. من يحب نفسه يهلكها. من يحب نفسه يهلكها. ومن يبغض نفسه في هذا العالم يحفظها إلى حياة أبدية. ومن يبغض نفسه في هذا العالم يحفظها إلى حياة أبدية. عشان كده مرات الإنسان مننا to run after honor. بيجر ورا الكرامة. وماري إسحاق قال ازهد في الدنيا. Don't look too much to the world and the pleasure of the world. God is going to love you. Don't look to the things which in the hands of others. Others will love you. ازهد في الدنيا يحبك الله. ازهد في الناس يحبك الناس. If you run after honor, honor will run from you. من جرى وراء الكرامة هربت منه. ومن هرب منها بمعرفة تبعته وأرشدت الناس إليه. اللي أنا بقوله لكم ده من محبة البابا كرولس للقول اللي أنا قلته لكم ده، كان كاتبه على الحيطة بتاعت الأوضة بتاعته، بتاعت الجلاية بتاعته. His Holiness Pope Kyrillus, he engraved these writings on the wall. So think about the mortification of your ego. How to mortify it. How to live in self-denial. To deny yourself. رب المجد كان الليلة دي بيقول له يعني تجربة، عندك فرصة إنك تتجنب ألام الصليب وحمل الخطية، تنجو بنفسك. تخيل لما يكون أنت قدامك حاجة فيها تعب، فيها ألم، فيها معاناة، وعندك فرصة إنك تتجنبها. مرضيش willingly. وأولاد الله بيعملوا كده. اقرأ عبرانيين 11 عدد 35. بيقول إيه عبرانيين 11 35؟ بيقول عذبوا في قديسين اتعذبوا ولم يقبلوا النجاح. عذبوا ولم يقبلوا النجاة. أنا كنت وأنا أما أقرأ الآية ده أقول يا رب الدين إن أنا الواحد يراجع نفسه ويشوف كده الزاد دي تعباني خالص مسببالي مشاكل كتير مبعداني عنك. He's talking about the real Christians
were tortured, not accepting deliverance. Hebrews 11:35. They were tortured, not accepting deliverance. They had the chance to be delivered from this torture. To mortify your desire, this it makes you to avoid selfishness. امتى الواحد منا بيبقى selfish? And you're not withdrawn from the law of the sacrifice. I will tell you about the two verses and that's it. يقول الذين هم للمسيح قد صلبوا الجسد مع الأهواء والشهوات. أنتوا للمسيح فبتصلبوا الجسد مع الأهواء والشهوات، لأن الإيجو دي الذات اللي جوانا هي اللي بتسعى للبليجرز بتاعت العالم. And those who are Christ's have crucified the flesh. Do you crucify your flesh? And its passions with its passions and desires. غلاطية 6:14. آسف غلاطية 5:24، لأن الثانية برضو غلاطية 6:14. يقول حاشا لي أن أفتخر إلا بالصليب رب الذي به قد صلب العالم لي وأنا للعالم. العالم بالنسبة لك مصلوب، ماليش لازمة، وأنا للعالم. يقول by whom, by the cross, the world has been crucified to me and I to the world. أكبر تجربة كانت لرب المجد الليلادي. أنتوا أفويد الصليب خالص. هتلاقي نفس الأناجيل ماشي على نفس النمط كده، لأنه بطرس الرسول قال له حشاك يا رب الصليب ليه تتعلم ليه؟ بس النهاردة كانت واضحة كده، واحد ملك بيقول لك تعال عندنا. اليهود مش عايزينك، إحنا عايزينك. الملك ده احنا عارفينه وعارفينه بالاسم، واللي انا بقوله لكم ده كاتبه يوسابيوس المؤرخ. وانت لو رحت على جوجل وكتبت كده منديليون ايكون، هتلاقي المنديل اللي رب المجد حطه على وشه فطبعت صورته عليه واداه لهم لليونانيين وقال لهم خد اديه للملك بتاعكم. ولما ادهوله خف. ليها كتب مكتوبة عن موضوع الليلية دي دوت. الجريكس اللي جوا لأور لورد، it is in the gospel of St. John chapter 12، بس مش مكتوب الباك جراوند بتاعها، ده اللي بتعرفه من الكتب. فالتجربة دي بتحصل لكل واحد مننا. ما تتجنب الألم، ما تتجنب التعب. ده الشيطان بيجي يجربنا يقول لك يعني هتروح الكنيسة وتقف في البصخة والصلوات ورجليك وبتتعبك، يعني ما تريح ما انت كنت. وفي واحد يقاوم ويقول له لا، ده أنا بنتظر كده، ده وأنا أستاهل إن أنا أتعب عشان ربنا، استحق ان انا اتعب عشان رجليه بس بتتعبني شويه واقف وبتاع، ده انا متمني الوقت ده، انا منتظر عشان اتعب. اوعى تفكر خالص ان اي تعب انت تتعبه لاجل ربنا ينساهولك. راجع الرسائل بتاعت سفر الرؤيا اللي هتجروه بعد كم يوم، يقول له انا عارف تعبك، أنا عارف تعبك. I know your suffering. I know your toil.
فياريت زي ما قلت لكم في البداية كده في المصحف، كل واحد منا بيدور على حاجة أتعلمها، حاجة أستفيد منها، حاجة أقتنيها في حياتي، أخرج كده وأنا معي حصيلة، معي ذخيرة بعد الأسبوع المقدس دوت. فمن أهم الحاجات لي وليك ولكل واحد مننا أن يموت الذات اللي جواه. لإلهنا كل مجد دائم للأبد. We ask and entreat you, Lord God, the Father, the Pantocrator, and the Holy, Only Begotten Son, the Creator and the Master of all, and the Holy Spirit, the Life Giver, the Holy Trinity, before whom all kneels down, every creature in heaven and on earth. We ask, O Lord, hear us, have mercy on us. من أجل السلام العالية تأل وسائر البيع التي في العالم والأديرة والمجامع المقدسة والسكان فيها وقيام بحولها، يا الله تحنن على خليقتك ونجيها من كل سوء. نسألك يا رب اسمنا وارحمنا.